أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب فضل صلاة الصبح والعصر. بۇ بامدات نامىزى ۋە ئەسىر نامىزىنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى ناماز دەپ كەلسە، مانا بۇ پەرز ناماز دەپ كەلسە، مانا بەش ۋاق ئوقۇيدىغان پەرز نامازلارنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ مانا پەرز ناماز دەيمىز ئەمدى. بۇ نامازنى ئوقۇغاندىن كېيىن، بۇ ناماز دېگەن، يەنى بىر ئادەم مۇئمىن، مۇسۇلمان بولدۇم دېگەندىن كېيىنلا، ئۇنىڭكى گەدىنىگە ئوقۇش، ئۇنى ئادا قىلىش مەجبۇرىيەتچۇ بولىدۇ. بۇ مەجبۇرىيەت چۈشىدۇ. بىرىنچى مەجبۇرىيەت نېمە؟ ناماز ئوقۇش. بۇ نامازنىڭكى ئىچىدە ھەممىمىزگە مەلۇم بەش ۋاق ناماز. يەنى بامدات، پېشىن، ئەسىر، نامازشام، خۇپتەن دېگەندەك. ئەمدى بۇنى مەجبۇر، يەنى مۇسۇلمانلاردا داچىلىق بولغان بىر خىل ۋەزىپە بولغان، ۋەزىپىمىزنى، مەجبۇرىيەتنى ئادا قىلغان بولدۇق. بۇ ئاللا بۇيرۇغان پەرز بولغان بولدى. ئەمدى شۇ نامازنىڭكى ئىچىدە بامدات نامىزى، ئەسىر نامىزىنى ئوقۇساق، قالغان نامىزنى ئوقۇساقمۇ شۇنداق كاتتا ئەجىر بولىدۇ، يەنە تۆۋەندە كېلىدۇ باشقا بابلاردا. ئەمدى بۇ بولۇپمۇ بۇ ئىككى نامازنى ئوقۇساق، بۇنىڭكى پەزىلىتى يەنە ئارتۇقچىلىقى قالغان نامازغا قارىغان ۋاقىتتا قانداق بولىدۇ؟ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭغا قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ بامدات نامىزى بىلەن ئەسىر نامىزى قالغان بەش ۋاق نامازغا قارىغان ۋاقتىمىزدا، ئەمما ھەممىسى بەش ۋاق پەرز. لېكىن ئۇ بەش ۋاق نامازغا ھەممىسى ئوخشاش بولمايدۇ دەرىجىسىدە. بۇ ئىككىسىنىڭكى دەرىجىسى قالغانلارغا قارىغان ۋاقىتتا پەۋقۇلئاددە نېمە ئۇ؟ يۇقىرى. بۇنىڭدا ھەم ئايەتلىكى «وحافظوا على الصلوات والصلاة الوسطى» دېگەن ئاشۇ ۋۇستا ناماز قاۋۇ دېگەننىڭ ئۆزىدە مۇشۇنداق ئىختىلاپ بار. بامدات ناماز، ئەسىر ناماز، ئەسىر نامازى كۆپىنچە بولىدۇ. چۈنكى بۇ ئىككى نامازنىڭكى يەنە بىر تەرەپتىن ئەمدى پەزىلەتلىك بولۇشنىڭكى ئۆزى ئىنسانغا نىسبەتەن بۇ ئىككى ۋاق بەك مۇھىم ۋاقىت. بىرسى، ئاشۇ بامدات نامىزى ۋاقتى تازا كېچىدە ياكى ئۇيقۇ كەلمىگەن قىلىپ، يامان ئىشنى، يا بىر ئىشنى قىلىپ قالغان ۋاقتى ئۆزىدە بامدات ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇيقۇ پەۋقۇلئاددە تاتلىق كېلىدىغان بىر ۋاقىت. ئەمدى شۇ تاتلىق كېلىدىغان ۋاقىت بولغاندىن كېيىن ئۇ نەپسىنىڭكى ئۆزىگە بۇنى قارشى تۇرۇپ، ئۇنى چىداپ، مانا ئۇ ۋاقىتنىڭ ئۆزى دەرھال ئۇ ئادەم دىققىتى قوپۇپ، مانا بامدات نامىزىنى جامائەتتە ئوقۇغاننىڭ ئۆزى، يەنى دېمەك، شۇ ئىشنى قىلدۇرغان نەرسە ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىكى ئىمان، ئىشەنچ. ئەمدى يەنە بىرسى، بامدات نامازىگە، يەنى ئەسىر نامىزىنىڭكى ئۆزى قارىساق، بۇ كۈننىڭكى ئەمدى شۇ ئادەمنىڭ ئۆزى تاڭ ئاتىپ، تا كەچكىچە ئىشلەيدىغان بىر ۋاقىت. ئاللا تائالا «والنهار معاشا» دەپ، مانا كۈندۈزنى ئىشلەيدىغان بىر ۋاقىت قىلدى. ۋاقىت قىلغاندىن كېيىن شۇ ئىشنىڭكى تۈگەيدىغان ۋاقىت ئەسىر بىلەن، يەنى كۈن ئولتۇراي دېگەن ۋاقىت تۈگەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ چاغنىڭ ئۆزى ناھايىتى جىددىي بىر ۋاقىت بولىدۇ. جىددىي بىر ۋاقىت بولغان بولغاندىن كېيىن ئۇ يەردە مەشغۇلات جىق. مەشغۇلات جىق بولغان بولغاندىن كېيىن مانا بۇ ئېتىبار بىلەن ئىنسانلار قانداق قىلىدىغان گەپ، ئۇ يەردە نامازنى تولا ۋاقىتنىڭ ئۆزىدە ئەسىر نامىزى ئوقۇيالمايدىغان كىشى كېلىپ چىقىدۇ. يەنى بۇ ئادەم شۇنداق مۇھىم ئىشنى، دۇنياۋى مۇھىم ئىشنى تاشلاپ، ئا ۋاقىتنىڭ ئۆزىدە دەرھال ئاشۇ ئەسىر نامىزى ئوقۇسا، دېمەك، بۇ ئادەم رەسمىي تەقۋا، مۇتتەقى، ئىمانى پەۋقۇلئاددە يۇقىرى ئىكەن دېگەنلىكنى قىلغان گەپ، بىلدۈرگەن گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن مۇشۇ ئىككى ناماز قالغان نامازغا نىسبەتەن ئەڭ كاتتا بولغان بولدى ئەمدى. بىرىنچى ھەدىس. ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: بىر ئادەمكى ئوقۇغان بولسا ئۇ بەردەينى، يەنى ئىككى جۇۋىنى، يەنى ئىككى بەردنى ئوقۇغان بولسا ئۇ ئادەم جەننەتكە كىرىدۇ دېدى. بەردان بامدات بىلەن ئەسىردۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئىككىسى ئەمدى تون، بۇرد ياكى بەرد ياكى سوغاق دېگەن مەنىدە، بەرد دېگەن سوغاق، ئىككى سوغاق. يەنى شۇ ئەرەب يېرىم ئارىلىغا نىسبەتەن بەك ئىسسىق بەلباغ بولغاندىن كېيىن، نامازشامنى، نامازگەدىن كېيىنكى ۋاقىت بىلەن مۇشۇ بامدات ۋاقتى نامىزى ھاۋا بىر قەدەر سەگىيدىغان، سەل سوغۇقراق ۋاقىت. بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن شۇ ئىككى ۋاق ئوقۇيدىغان نامازنىڭ ئۆزىنى ۋاقىت بىلەن، نېمە بىلەن شۇ ئاتىدى. يەنى دېمەك، مانا بۇ ئادەم پېشىن بىلەن، نېمە، ئەسىر بىلەن بامدات نامىزى ئوقۇسا، بۇ ئوقۇغان ئۆزى بۇ ئادەمنىڭكى جەننەتكە كىرىشكە نېمە بولىدىكەن؟ سەۋەبچى بولىدىكەن، دەيدۇ. قالغاننى ئوقۇسا شۇنداق. لېكىن بۇ ئىككىنى ئوقۇغانلىق، يەنە ئايەتتە دېگىنىمىزدەك، ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا ئىشەنچنىڭ پەۋقۇلئاددە بولغانلىقىنىكى بۇنىچۇ بىلدۈرىدۇ. ئىككىنچى ھەدىس. ئەبى زۇھەير ئۇمارەتۇن رۇۋەيبە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەبى زۇھەير. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، ھەرگىز كىرمەيدۇ ئوتقا بىر ئادەمكى ئوقۇدى ئۇ كۈن چىقىشنىڭكى ئالدىدا ۋە كۈن ئولتۇرۇشنىڭكى ئالدىدا، يەنى نامىزى ئوقۇدى. يەنى پەجىر بىلەن بامدات نامىزى، ئەسىر نامىزى ئوقۇغان كىشى ھەرگىز دوزاخقا نېمە قىلمايدۇ، كىرمەيدۇ، دېدى. ئەمدى دوزاخقا كىرمەيدىغان بۇنىڭدىن باشقا جىق ئەمەلچۇ بار سەۋەب بولىدىغان. شۇنىڭ ئىچىدىن بۇ ئىككىسىنى دېيىشنىڭ ئۆزى بۇ ئىككى ناماز نېمىكەن، بەك مۇھىمكەن دېگەنلىكنىچۇ بىلدۈردى ئەمدى. بولۇپمۇ بۇ ئىككى نامازنى ئوقۇسا، قالغان نامازمۇ ئوقۇسا جەننەتكە، دوزاخقا كىرىشتىن ئۇنى توسىدۇ. ھەرگىز ئۇ دوزاخقا كىرمەيدۇ. بولۇپمۇ بۇ ئىككى نامازنى ئوقۇسا دېگەن گەپچۇ بولىدۇ. ئۈچىنچى ھەدىس. جۇندۇب ئىبن سۇپيان رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ جۇندۇب. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى بامدات نامىزىنى ئوقۇغان بولسا، ئۇ ئادەم ئاللانىڭكى مۇھاپىزىتىنىڭكى ئىچىدە بولىدۇ. يەنى ئۇ ئادەم بامدات نامىزىنى ئوقۇغان بولسا، ئەتىگەندە قوپۇپ جامائەت بىلەن ياكى ئۆيدە جامائەت چىقالماي تارتىپ قالغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى ئاللانىڭكى بىر قوغدىشى، ئۇ ئادەمنىڭكى ئۆزىنى ئاللانىڭكى بىر ساقلاشتىن ئىبارەت بولغان، مانا بۇ ساقلاشتىن ئىبارەت بولغان قوغداشنىڭكى ئىچىدە، مۇھاپىزىتىنىڭكى ئىچىدىچۇ بولىدۇ. بۇ ئادەمگە مانا كۈندۈز كەچكىچە ھېچقانداق ۋاقىتتا ئۆزىدىن يامانلىق، بىر خاپىلىق، مانا بۇ ئىشچۇ ئۇ ئادەمگىچۇ كەلمەيدۇ دېگەن گەپ. ئاللا ئۇ ئادەمنى ساقلاپ تۇرىدۇ دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن قارىغىن، ھەي ئادەمنىڭكى بالىسى، ھەرگىز سېنى ئاللا تائالا ئۆزىنىڭكى زىممىسىدە بىردە بىر شەيئىنىڭكى سەۋەبى بىلەن سېنىچۇ ئىزدەپ قالمىسۇن. يەنى ئاللا تائالا، بامداتتا ئوقۇساڭ، ئاللا سېنى قوغدايدۇ. قوغدىغاندىن كېيىن، ئاش قوغدايمەن دەپ ۋەدە قىلدى. ۋەدە قىلغاندىن كېيىن، سەن بامدات نامىزىنى ئوقۇماي، شۇنداق بىرەر بىر ئىش قىلىپ قويساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا ئاندىن كېيىن ئۆزى سېنى ئىزدەپ، مەن قوغدايمەن دېگەن، سەن نېمە ئۈچۈن سەن ما بامدات نامىزى ئوقۇمىدىڭ؟ سەن ئوقۇمىغانلىقىڭ ئۈچۈن شۇڭا مەن ما ئازابنى ئەكەلدىم، ما خاپىلىقنى ئەكەلدىم دەيدىغان بىر ئىشچۇ بولۇپ قالمىسۇن. بۇنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن قانداق قىلىڭلار؟ بامدات نامىزىنىڭكى ئۆزىنى ئۆز ۋاقتىدا تولۇق بىر شەكىلدىچۇ ئوقۇڭلار، قولدىن بەرمەي دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى دېمەك، مانا بىر ئادەمنىڭكى ئۆزى، مېنىڭ ئىشىم ئاسان بولسۇن، بىر خاپىلىق تارتماي، راھەت، پاراغەت، ئائىلەم، بالا-ۋاقام مۇشۇنداق ئۆتسۇن دېسە، مانا بامدات نامىزىنىڭكى ئۆزىنى داۋاملىق تولۇق بىر شەكىلدە رەسمىي ئىشىنىپ، مانا ئەركان، رۇكۇن، سۈننەت، ۋاجىپ، مۇستەھەب ئىشلىرىنىڭ ھەممىنى تولۇق بىر شەكىلدە خۇشۇ قەلب بىلەن، تەزەررۇ بىلەن نېمە قىلىش كېرەك؟ ئوقۇش كېرەك. ئاندىن كېيىن بۇ مۇكاپات بولىدۇ. ئەمما جىق ئادەم مۇشۇنداق ئوقۇيدۇ، ئەمما ئۇنداقچۇ بولمايدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇ ئادەمنىڭكى ئوقۇشى، ئۇ نامازنىڭكى ئۆزىنى ئۇ دېگەندەك بىر شەكىلدە بولماسلىقىچۇ مۇمكىن. ئەمما بۇ ھەدىس ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان ھەدىس. بۇ ھەدىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن، بۇ سادىق ۋە مەسدۇق. بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق. بۇ يەردە بۇ بىزگە بولمايۋاتقىنى پەقەت ئىش بىزدە. بۇ ھەدىستە، بۇ دىنىمىزدا يوق. بۇ راست. بۇ تارىختىن بۇيان بولغان ئىشلار بۇ. مۇشتاق. تۆتىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئارقىمۇ ئارقا كېلىدۇ سىلىگە، كېچىنىڭكى پەرىشتىلىرى ۋە كۈندۈزدىكى پەرىشتىلەر سىلىگىچۇ ئارقىمۇ ئارقىچۇ كېلىپ تۇرىدۇ. نۆۋەتلىشىپ ئارقىمۇ ئارقىچۇ كېلىپ تۇرىدۇ، دېدى. تائاقەبە يا تائاقەبە دېگەن ئەقەب، يەنى ئارقا، مانىڭ ئارقىدىن، ئانىڭ ئارقىدىن، ئارقىمۇ ئارقا دېگەن گەپ. يەنى كېچىدە چۈشىدىغان پەرىشتە بار، كۈندۈزى چۈشىدىغان پەرىشتە بار. مانا پەرىشتەنىڭ ئۆزى ئارقىمۇ ئارقا سىلىگىچۇ كېلىپ تۇرىدۇ. ئانداق ۋاقىتتا پەرىشتەسىز سىزچۇ قالمايسىلەر. ھەر قانداق ۋاقىت سىزدە پەرىشتەچۇ بار. ۋە توپلىنىدۇلار بۇلار. بامدات نامىزى ۋە ئەسىر نامىزى توپلىنىدۇ. ئىككىلى كېچە بىلەن كۈندۈزدە ئاملىشىدىغان پەرىشتەنىڭ ئۆزى بامدات نامىزى بىلەن ئەسىر نامىزى توپلىشىدىكەن. توپلىشىپ، ئاندىن كېيىن ئۆرلەيدۇ، ئانداق بىر كىشى قوندى، ئۇلار سىلىنىڭ ئىچىڭدە. يەنى سىلىنىڭ ئىچىڭدە قالغان كىشىلەر ئۇلار ئاسمانغا ئۆرلەيدۇ. ئالا كېلىپ ئاندىن كېيىن سىلەر بىلەن بىرلىشىپ تۇرىدۇ. ئاندىن كېيىن سورايدۇ، ئۇلاردىن ئۇلارنىڭ رەببى ۋە بۇ رەب، ئۇلارنىڭكى ئەھۋالىنى بەك بىلگۈچىدۇر. نېمە ئىش قىلىپ تۇرغان، نېمە قىلىۋاتقان، قەلبىنى تارتىپ ھەممىنى بىلىپ تۇرغان بۇلاردىن شۇ سورايدۇ. سوراپ دەيدىكى، قانداق قىلىپ قويدۇڭلار تەرك ئەتتىڭلار بەندىلىرىمنى؟ سىلەر قانداق ھالدا قىلىپ قويدۇڭلار دېسە، ئۇلار دەيدىكى، تەرەكناھۇم ۋە ھۇم يۇسەللۇن. ۋە ئەتەيناھۇم ۋە ھۇم يۇسەللۇن. بىز ئۇلارنى ناماز ئوقۇغان ھالەتتە قىلىپ قويدۇق. ۋە ئۇلارنىڭكى ئۆزىنى ناماز ئوقۇغان ھالەتتە كەلدۇق. قويغان ۋاقتىمىزدا ناماز ئوقۇۋاتىدۇ. ھەم كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە نامازچۇ ئوقۇۋاتىدۇ. مۇشۇنداق قىلىپ قويدۇق بۇلىنى دەيدۇ. بۇ قايسى ۋاقىت؟ ئەسىر بىلەن بامدات ۋاقىت. يەنى بۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئەسىر بىلەن بامدات نامىزىنىڭكى ئۆزىچۇ بەك مۇھىم. بىز مۇشۇنى ئوقۇغان بولساق، مانا پەرىشتەنىڭكى ئۆزىگە، مانا مەسچىتتە ئوقۇغان بولساق، پەرىشتەنىڭكى ما دېگەن دۇئاسىغا، ما ئىلتىپاتىغا بىزچۇ نائىلچۇ بولىمىز. ئاللاغا مەدھىيەلىگەن مەدھىيەنىڭ ئىچىدىچۇ بولىمىز. بولمىسىچۇ؟ بولمايمىز يەنى. يەنى ئىسلام دىنىمىز دېگەن پەقەت، يەنى مەلۇم دەرىجىدىكى ناماز شاككۇ شۈكۈر ئوقۇپ قويۇپ، يىلدا بىر قاتار روزا تۇتۇپ قويۇپ، بۇ ئىمكان بولسا ئويۇننىڭ ئويۇنىدا ھەجگە بېرىپ قويۇپ، ئۇ ئەمەس. مۇشۇنداق نېمىلەر بار، نازۇك ئىشلىرىچۇ بار ئەمدى. بەشىنچى ھەدىس، جەرىر ئىبن ئابدۇللا بەجەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئابدۇللا، دېدى ئۇ جەرىر. بېرىپتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قېشىدا ئىدۇق بىر كۈنى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايغا قارىدى. ئايغا قاراپ، ئاشۇ بەدر كېچىسىدە، يەنى 14 كۈنلۈك تولۇن ئاي كېچىدە، مانا ئايغىچۇ قارىدى. ئايغا قاراپ دېدىكى، جەزمەن سىلەر سىلىنىڭ رەببىڭنىچۇ كۆرىسىلەر. مانا بۇ ھەدىسكە ئاساسەن، مانا بۇنىڭدا جىق ھەدىسلەر بار، ھەم ئايەتلەر بار. بىز ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىدا بىز ئۇ دۇنيادا رەببىمىزنىچۇ كۆرىمىز. ئەمما مۇئتەزىلە دېگەن ئازغۇن پىكىردىكىلەر، زامانىمىزدىكى قۇرئانچىلار دېگەنلەر، مانا بۇلار بۇنىڭغىچۇ ئىنكار قىلىدۇ. ئاياققا قانداق كۆرىدۇ ئاللانى؟ كۆرىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى كۆرۈلگەن نەرسە بىر يان تۇتىدۇ دېگەن گەپ. ئۇ ماددا بولۇشى كېرەك، ئۇ بىر يەردە تۇرۇشى كېرەك. ئۇنداق بولغاندىن كېيىن ئاللانىڭكى ئۆزى ماددا، ماددىنىڭ ئۈستىدە تۇرىدۇ. ھەم ئۇ زاتنىڭ ئۆزى ماددا تۇرسا، ماددا بولدى دېگەن گەپ. ئۇ ئاللا ماددا بولدى، بىر يەردە تۇردى دېگەن گەپنىڭ ئۆزى ھەر قانداق ماددا ئۇ باشلىنىش بولىدۇ، ھەم تۈگەپ كېتىدۇ، ھەم يوقاپ كېتىدۇ. ئۇنداق بولغان بۇ ئىش ماھال دەپ ئۆزىنىڭكى ئەقلىي تەپەككۇرى، ئەقلىگە ئارقىلىق خاتا پىكىر، چۈشەنچە ئارقىلىق بۇنى ئىنكار قىلىدۇ. بىزچۇ ئۇنى ئىنكار قىلمايمىز، ھەدىس سابىت، ئۇنى كۆرىمىز. قانداقكى كۆرىسىلەر؟ ما ئاينى. ھازىر ما ئاينى، 14 كۈنلۈك ئاينى شۇنداق كۆرگەندەك، بىزمۇ رەببىمىزنىچۇ، سىلىمۇچۇ رەببىڭلار شۇنداق كۆرىسەنكى، مانا، لا تۇزامۇنە. سىلەر قىسىلىشىپ قالمايسىلەر، شۇ ئاينىچۇ كۆرگەندە. ئاينى كۆرگەندە، ھازىر كۆرسەڭ، بىز قىسىپ قالغان راھەت كۆرۈپتىڭىز، سىلەر رەب تائالانى، سىلەر ئاشۇ قىيامەتتە جەننەت ئاشتاقچۇ كۆرسىلەر. ئانداق بولغاندىكى دەي پەيغەمبەر. ئەگەر قادىر بولساڭلار شۇكى، غالىب قىلىنمىغايسىلەر، كۈن چىقىشنىڭكى ئالدىدىكى نامازنى ئوقۇشقا ۋە كۈن ئولتۇرۇشنىڭكى ئالدىدىكى نامازنى ئوقۇشقا سىلەر غالىب قىلىنمىساڭلار. يەنى باشقا بىر ئىش، ناماز ئوقۇمايدىغاندەك ئاشۇنداق بىر ھالەت، ئاشۇنداق بولمايدۇ تارتىپ قالسا سىلەر بامدات ۋە ئەسىر نامىزىنى ئوقۇش دېگەن ئىشنىچۇ قىلىڭلار. پەپەلۇ. بۇنىچۇ قىلىڭلار. مانا مۇشۇنى قىلساڭلار، سىلەر جەزمەن ئاللا تائالانى ئۇ دۇنيادا سىلىنى مۇشۇ ئاينى كۆرگەندەكچۇ كۆرىسىلەر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئاندىن كېيىن مانا بامدات نامىزى بىلەن مۇشۇ ئەسىر نامىزىنى ئوقۇشنىڭكى يەنە بىر پەزىلىتى، بىز مانا مۇشۇ نامازنى تولۇق بىر شەكىلدە ئوقۇپ، ئاشۇنداق قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇ دۇنيادا رەب تائالانىچۇ بىز كۆرىمىز. ۋە بىر رىۋايەتتە پەس قارىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئايغا، 14-كېچە دەيدۇ. ئەمدى 14-كېچە، 14، 15، 16، بەدر كېچىسى دەيدۇ، يەنى تولۇن ئاي دەيمىز، رەسمىي تولۇق توشىدۇ ئۇ ئاينىڭ ئۆزى. ئالتىنچى ھەدىس. بۇرەيدە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇ بۇرەيدە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىر ئادەمكى تەرك ئەتسە ئۇ ئادەم ئەسىر نامىزىنى سەۋەبسىز، ئۇ ئادەم ئوقۇۋېتىپتىكەن، ئەسىرسىز، يەنى ھېچقانداق بىر سەۋەبسىز ئاپىرىپ، نېمە بولدى شۇ ئەسىرنى بىر قاتار يا بىر قانچە قېتىم ئاشۇنداق ئوقۇماي، ئاشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەمنىڭكى قىلغان ئەمىلى ھەممىسى يوقاپ كېتىدۇ. ھەبەتە چۈشۈپ كېتىدۇ. ھېچقانداق ئۇ ئەمەل يوق ھالەتتە شۇ بولىدۇ. شۇ ئەمەلنىڭكى مەقبۇل بولماسلىقى، ئۇنىڭكى داۋاملىق ئۇ دۇنياغا بېرىشقا مانا سەۋەب بولغان ئىش نېمە؟ مۇشۇ دۇنيادا ئەسىر نامىزىنى قازا قىلماي، جايىدىچۇ نېمە قىلىش كېرەك؟ مانا ئوقۇمايدىغان ئىشنى قىلماي ئوقۇشچۇ كېرەك. بۇنى ئوقۇغان بولسا، ئاندىن كېيىن قالغان ئەمىلى، مانا، دۇنياغا بارغانغا قەدەر جەننەتكە كىرىشكە نېمە بولىدۇ؟ تۇپ تۇرىدۇ. بولمىسىچۇ، قالغان نامىزى، قالغان قان سەدىقىسى ھەممىسى يوقاپ، زاھىر بۇ ئەمدى. زاھىر مۇشۇنداق چىقىدۇ، ئەمدى بۇنىڭدا راستمۇ؟ راست. يەنى بۇ يەردە ئاۋۇ يەردە دېگىنىمىزدەك، ئەسىر نامىزى بىر ئادەمنىڭكى كۈندۈزى بويى قىلغان ئىشىنىڭكى ئەڭ تۈگەنسى خۇلاسىلايدىغان بىر ۋاقىت. مانا ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىش بەك جىددىي بولۇپ كېتىدۇ. ئەمما ئىش يوق، مۇنداق بىر قانداق قىلساق بولىدىكەن، ياش بىر يەرگە كەلگەن، ئىش تاپالمايۋاتقان ئادەمگە ئۇنداق بولغان بىلەن، جىق ئادەمنىڭكى ھەممىسى ئادەمنى نېمە قىلىدۇ؟ ئىشلەيدۇ. ئىشلەپ، مانا كۈندۈز كەچكىچە ئىشلەپ، ئاللا شۇنداق ياراتقان، كەچكە ئىشلەيدىغان گەپ. ئۇ 70، 80، 100%دەك ئادەم ئىشلەيدىغان، ھەممىسى ئىشلەيدۇ. ئىشنىڭكى نېمىسى بىر كۈنلۈككە ناھايىتى مۇھىم ۋاقىت دېگەن. مانا بۇ ئېتىبار بىلەن ئەڭ ئاخىرىدا ئەمدى ئاي ئەسىر ۋاقتىنىڭ ئۆزىدە قېلىپ قالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، ۋوي، ئىشىمىز ئانداق بولۇپ قالدى، مۇنداق بولۇپ قالدى، يۈگۈرۈپ قىلمىسا بولمايدۇ. ئەگەر شۇنداق بولغان بولسا، كەچ بولۇپ كېتىدۇ، ئاندىن كېيىن بىر ئىش ئۇ ئېگىز پەس بولۇپ كېتىدۇ ئەمدى. دېمەك، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداق مۇھىم ئىش ۋاقتىنىڭ ئۆزىدە، ھالقىلىق ئىش، دۇنياۋى ئىش كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنى تاشلاپ، مانا ئاشۇ ئەسىر نامىزىنى ئوقۇدى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا ئىمان بار، تەقۋا، مۇتتەقى. مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى جەزمەن ئۇ دۇنيادا مەن قوپۇپ، ئاللانىڭ ئالدىدا ھېساب بېرىپ، مەن مۇشۇنداق قىلىدىغان كىشىمەن دېگەنلىكى نېمىسى بار؟ ئىمانى بار كىشى دېگەن گەپ. يەنى نامازنىچۇ بەك ئەھمىيەت بېرىدۇ دېگەن گەپ. بۇنى، يەنى ياخشى ئىشنى. بۇنى ئەھمىيەت بەرگەن قالغان يەرگە، قالغان ئىشقىچۇ، قالغان نورمال ھالەتتىكى ۋاقىتنىڭ ئۆزىدە قالغان ناماز، قالغان ئىشلارنى ئۇنىڭغىچۇ بەك ئەھمىيەت، ئۇنىڭغىمۇچۇ بەك ئەھمىيەت بېرىدۇ. ما يەردە بەك ئەھمىيەت بەرگەندىن كېيىن ئۇنىڭغا بىتەخرىق ئەۋلا ئەھمىيەت بېرىدۇ دېگەن گەپ ئەمدى. ئۇنى ھەرگىز ئوقۇماي قالمايدۇ دېگەن گەپ. بابۇ فەزلى مەشى ئىلەل مەساجىدى. بۇ مەسچىتكە مېڭىشنىڭكى پەزىلىتىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. دەيدۇ ئەمدى. مەساجىد دېگەن، ئۇنىڭكى مۇپرىدى مەسچىت. مەسچىت ئەسلى، مەسچەت، يەنى ئەسلى. بۇ مەسچىت دېگەن سەجەدە يەسجۇدۇ دېگەن مەنسەر، مەسچەت دەپ كېلىشى كېرەك. بۇ مۇشۇنداق، شاز دەپ ئاتىلىدۇ. مەسچەت دېگەن گەپ، مەسچىت دېگەن گەپ سەجدە قىلىدىغان جاي دېگەن گەپ بولدى. سەجەدە دېگەن سەجدە قىلىدىغان جاي دېگەن گەپ. كېيىنكى ئېتىباردا بۇنى مۇسۇلمانلارنىڭكى ئىبادەت قىلىپ، يەنى توپلىشىپ ئىبادەت قىلىدىغان جاينىڭكى ئۆزىنى نېمە دەپ ئاتالدى؟ ئەرەبچىدە مەسچىت. ئۇنىڭكى جەمئىسى مەساجىد. بىزنىڭكى ئۇيغۇرچىدىمۇ مەسچىت دەيمىز يەنى. مەسىلەن، خانقاما دەيدۇ، پارسچە. ھەم ئۇنىڭكى ئىسمىنى چوڭراق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنى جامى دەيدۇ. جامى دېگەن، توپلىغۇچى، يەنى جىق ئادەمنى توپلاپ قىلىدىغان ناھايىتى چوڭ مەسچىت دېگەن گەپ بولىدۇ. ئەمدى نامازنىڭكى ئەسلى بەش ۋاق نامازنىڭكى پەرز نامازنى شۇ مەسچىتچە ئوقۇشىمىزچۇ كېرەك. بەزى ئۆلىمالار بۇنى ئاشۇ جامائەتتە ئوقۇشنىڭ ئۆزى ۋاجىپ، ھەتتاكى پەرز ئەين دېگەن ئادەملەر بار. يەنى بۇنىڭ نورمال ھالەتتىكى بولغىنى سۈننەتى مۇئەككەدە. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ توغرۇلۇق، مەسچىت چىقىش توغرۇلۇق، چىقمىغان كىشىلەرگە توغرۇلۇق ناھايىتى نېمىلىرى بار، سۆزلىرى بار. بۇنىڭغا قارىتا. ئەمدى بۇ ئادەم بۇنى ئادا قىلىمەن دەپ مەسچىتكە مېڭىپتۇ. ماڭسا ئۇ چاغنىڭ ئۆزىدە قەدەم بېسىش ئارقىلىق، بۇنىڭغا قانداق ساۋاب بېرىدۇ، قانداق ئىش بولىدۇ دەيدۇ. مۇشۇنىڭ ئۈستىگە بار. بىرىنچى ھەدىس، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، بىر ئادەمكى ئەتىگەندە ماڭغان بولسا مەسچىتكە ياكى كەچتە، مەسچىت تەرىپىگە چوڭ مېڭىپتۇ. ئەمدى كۈندۈز كەچكە نېمە قىلىدۇ؟ ئىشلەيدىغان ۋاقىت. ئەمدى ئەتىگەن تەرەپ بامدات ناماز، كەچ تەرەپ شۇ پېشىندىن كېيىن، يەنى كۈن، نېمە قىلىدۇ؟ كەچ تەرەپ بولىدۇ. يەنى پېشىن، ئەسىر، خۇپتەن، نامازشام، مۇشۇ نامازغا مەن مۇشۇنداق ماڭغان بولسا، تەييارلايدۇ ئاللا تائالا بۇ ئادەم ئۈچۈن جەننەتتە بىر نۇزۇل. بىر سىنچاي، يەنى تۇنجى قېتىم كەلگەن ۋاقتى ئۆزى تەييارلايدىغان نېمە بار، مېھماندارچىلىق ئىش بار، ئالدىن ئالا تەييارلاپ، يەنى مانا ئېغىز تېگىپ تۇرسا دەپ، ئۇ نېمە دەيدۇ؟ ئەرەبچە نۇزۇل دەيدۇ. مانا مۇشۇ نەرسىنىچۇ تەييارلايدۇ. ھەر ۋاقىتتاكى ئۇ ئادەم ئەتىگەندە ياكى ئاخشامدىچۇ ماڭغان بولسا دەيدۇ. يەنى دېمەك، بۇ ئادەم بەش ۋاق نامازنىڭ ئۆزىنى مەسچىتتە ئوقۇيمەن دەپ، مەن ئەتىسى ئاخشىمى بىكار تۇرماي ئاشتاق ماڭغان بولسا، قانچە قاتار ماڭغان بولسا، مېنى جەننەتتە، نورمال يېمەكتىن باشقا يەنە ئاللا تائالا ئالاھىدە مۇكاپاتلايدىغان، مېنى سىنچاي ئورنىدا، ناشتىلىق ئورنىدا ئالاھىدە بىر يېمەكچۇ تەييارلايدىكەن. بىز شۇنىڭغا ئېرىشىشىمىز ئۈچۈن ما دۇنيادا مانا نامازنىڭكى ئۆزىنى، مانا ئامال بار، ئىمكان بار، قانداق قىلىشىمىز كېرەككەن؟ مەسچىتكە چىقىپ، بۇ مەسچىتتە ئوقۇشىمىز كېرەككەن. ئىككىنچى ھەدىس. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. بىر ئادەمكى پاكىز بولسا، ئۇ ئادەم ئۆزىنىڭ ئۆيىدە. ئۆزىنىڭ ئۆيىدە پاكىز بولۇپ، تاھارەت ئېلىپ، يۇيۇنۇپ، مۇشۇنداق قىلغان بولسا، ئاندىن كېيىن مانا ماڭغان بولسا، بۇ ئادەم يۈرگەن بولسا، ئاللانىڭكى ئۆيلىرىدىن بولغان بىرەر ئۆيگە يۈرۈپتۇ ئەمدى. بوپتۇ ئەمدى. تاھارەت ئېلىپ، ناماز ۋاقتى بولۇپ قالدى ئەمدى، مەن ناماز مەسچىتتە ئوقۇ دېگەن بولسا، نېمىشقا دېسە، پەرزنى ئادا قىلىمەن. ئاللانىڭكى پەرزلىرىدىن بولغان بىر پەرزنى مەن شۇ يەردە مەسچىتتە ئوقۇي دەپ ماڭغان بولسام، مانا بولىدۇ، بۇ ئادەمنىڭكى ماڭغان قەدەملىرى قانداق بولىدۇ دېسە، ئۇ ئىككىسىنىڭكى قەدەملىرىنىڭكى، ئىككى پۇتىنىڭكى بىرىنىڭكى ماڭغان قەدىمى چۈشۈرىدۇ، بىر خاتالىقنى ئۇ ئادەمنىڭكى بىر خاتالىقنى چۈشۈرۈۋاتىدۇ. يەنە بىر قەدىمىچۇ كۆتۈرىدۇ، بۇ يەنە بىر قەدەم ئۇ ئادەمنىڭ دەرىجىسىنى، جەننەتتىكى دەرىجىسىنى كۆتۈرىدۇ. شۇ جەننەتتىكى دەرىجىسىنى كۆتۈرىدىغان سەۋەب بولىدۇ. بىر قەدەمدە مۇنداق بىر پۇتنى باستى، ئۇ ئادەم بىر خاتالىققا چۈشتى. يەنە بىر مانا شۇنداق بىرنى باستى، بۇنىڭكى ئەمدى مانا ھەممىسى چۈشۈپ كەتكەندىن كېيىن ئۇنىڭدا، مانىدا ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى دەرىجىسىنى كۆتۈرۈپ، مانا جەننەتتە شۇ ماڭغان قانچە قەدەم بولغان بولسا دەرىجىسى شۇنداقچۇ بولىدۇ، دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى. دېمەك، يەنى مەسچىتكە مۇشۇنداق پەرز نامازنى ئاشۇ يەردە ئوقۇيمەن دەپ ئاشۇ ماڭغانلىقنىڭ ئۆزى، مەن نامازنى ئاشۇ ئۆيدە ئەمەس، مەسچىتتە ئوقۇسا قانداق بولىدىكەن، مۇشۇنداق ساۋابچۇ، ئالاھىدە ساۋابچۇ بولىدىكەن. ئۈچىنچى ھەدىس. ئۇبەي ئىبنى كەئب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئۇبەي. بىرتى ئەنساردىن بولغان بىر كىشى بىرتىكى ئەنساردىن بولغان بىر كىشى بەردى. بىلمەيمەن، ھېچقانداق بىر كىشىنى يىرغاقراق مەسچىتتىن ئۇ كىشىدىن. مەن ئۇ كىشىدىنمۇ ئۆيى مەسچىتتىن يىرغاقراق بىر كىشىنى مەن بىلمەيمەن. ئەڭ يىراق بىر كىشى ئىدى دەيدۇ بۇ كىشى. ۋە بىرتى مېنى خاتا قىلمايتتى، شۇ ئادەمگە ناماز خاتا قىلمايتتى. يەنى ئۆيى شۇنداق يىراق بولسىمۇ، بەش ۋاق نامازنىڭكى پەرزلىرى ئۇ ئادەم قېلىپ قالغان بىر ئىش يوق. ھەر ناماز ۋاقتىدا مۇشتاق كىردى. دېگەندىكى دېيىلدى ئۇ ئادەمگە. لەۋ ئىشتەرەيتە ھىمارەن تەركۇبۇ فىل زۇلۇما دەپتۇ. ئەگەر سەن ئېشەك سېتىۋالغان بولساڭ، مېنى، ھازىركى سەن ئۇنى مىنسەك، قاراڭغۇلۇقتا. ئەمدى كۈندۈزىغۇ ماڭساڭ، كېچىدە، مەسىلەن، نامازشام، خۇپتەن، بامدات ۋاقتىنىڭ ئۆزىدە سەن مىنىپ بېرىپ كېلىدىغان بىر ئېشەك سېتىۋالغان بولساڭكىنە. دېيىلىپتۇ. ۋە رامزىدا، يەنى قىزىق، يەنى كۈندۈزدە ئەمدى يازىپ كەتكەن ۋاقتىمىزدا قىزىق سايلىقتا. يەنى قىزىق سەن پۇ يەر مېڭىپ سەن پۇتۇڭ كۆيۈپ كېتىدۇ. دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، ما يەسۇررۇنى، خۇشال قىلمايدۇ مېنى شۇكى، شۇنى خۇشال قىلمايدۇكى جەزمەن مېنىڭكى ئۆيۈمنىڭكى، مەسچىتنىڭكى بېقىنىدا بولۇش مېنى نېمە قىلمايدۇ، نېمە قىلمايدۇ؟ مېنىڭكى مەسچىتنىڭكى بېقىنىدا بولۇش مېنىچۇ خۇرسەن قىلمايدۇ. مەن مېنىڭ مەسچىتى، ئۆيۈم مەسچىتكە يېقىن دېگەن مەن ئۇنى خوش بولمايمەن. چۈنكى مەن ئىرادە قىلىمەن شۇكى يېزىلغاي، مەن ئۈچۈن مېنىڭكى ماڭغان قەدەملىرىمنى، مەسچىتكە ماڭغان قەدەملىرىمنى ۋە قايتىشىمنى، قاچانكى مېنىڭكى ئەھلىمگە بولغان قايتىشىمنىڭكى ئۆزىنى، مانا نېمە قىلغاي، قەدىمىمنىڭ ئىزىنى، ئۆزىنى مانا نېمە قىلغاي، يېزىلغاي. كىرامەن كاتىبىن يازغاي. مانا ئوڭ تەرەپتىكى پەرىشتەنىڭ ئۆزى يازغاي. بۇنى مەن ئىرادە قىلىمەن. مېنىڭ ئۆيۈم يېقىن بولۇپ، بۇنى خوش بولمايمەن. مەن پەقەت خوش بولىدىغىنىم، مۇشۇ ئۆي يىراق بولسا، كېلىپ كەلسە قىلسام، مۇشۇ قەدەمنىڭ ئۆزى ئوڭ تەرەپتىكى، مانا ئاشۇ پەرىشتەنىڭ ئۆزى يازىدۇ. مەن بۇنىڭغا خوش. مەن ئۆيۈم يىراق بولامدۇ، يېقىن بولامدۇ، ھېچقانداق پەرقى يوق، دەپ، مەن مۇشۇنداق نېمە قىلغانتىم، دېگەنتى، دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قەد جەمەللا، ما گەپنى ئاڭلاپ، قەد جەمەللاھۇ لەكە زالىكە كۇللەھۇ. جەزمەن ئاللا تائالا ساڭا ئاشۇنىڭكى ھەممىسىنى جۇغلاپتۇ، ئۇنداق بولغان بولسا، دەپ، مانا ئاشتاقچۇ دېدى. يەنى پۈتۈن ياخشى ئىشنىڭكى ھەممىنى ساڭا نېمە قىپتۇ ئاللا تائالا؟ جۇغلاپتۇ، دېدى. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى ئۆيىنىڭكى مەسچىتكە يىراق بولۇش بارماسلىق سەۋەبچۇ ئەمەس. ئەگەر ۋاقتى بولسا، ئىمكان بولسا، بېرىشچۇ كېرەك. مانا يىراق بولغان بولسا، مانا ئاشۇ بولىدۇ ئەمدى. ئاشۇنداق مۇكاپات بولغان. تۆتىنچى ھەدىس، جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى جابىر. كىردىم مەن بىر جايغا، مەسچىتنىڭكى ئەتراپىدىكى، مەسچىتنىڭكى مانا ئەتراپىدىكى، مانا، دېدى جابىر. خالىي بولدى بىر جايلار، بۇقئەتۇن دەيدۇ، جاي دېگەن گەپ، بىقا، جايلار دېگەن گەپ. مەسچىتنىڭكى ئەتراپىدىكى بىر مۇنچە جايلار خالىي قالدى دەيدۇ. يەنى خالىي قالغاندىن قارىغاندا ئەھلى سۈپپە كېتىپ قالدىمۇ يا ئۇنىڭ ئەتراپى يا يۆتكىلىپ كەتتىمۇ؟ شۇڭا بۇلار بۇ يەر خالىي قېپتۇ. خالىي قالغاندىن كېيىن ئىرادە قىلدى بەنۇ سەلىمە قەبىلىسى شۇ يۆتكىلىپ كەلگەن مەسچىتكە يېقىن. مەسچىتكە يۆتكىلىپ كەلسەك دەپتۇ. بۇ گەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەتتى دەيدۇ. يەتكەندىن كېيىن پەيغەمبەر ئۇلارغا دېدىكى، يەتتى ماڭا شۇنى جەزمەن سىلەر ئىرادە قىلىۋېتىپسىلەر، شۇكى يۆتكەلگەيسىلەر مەسچىتكە يېقىن. يەنى مەسچىتكە يېقىن يەرگە ئۆتكۈچىنى ئىرادە قىلىۋېتىپ، مۇشۇ گەپ ماڭا يەتتى راستمۇ دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، ھە، يا رەسۇلاللا دېدى. قەد ئەرەدنا زالىك. بىز مۇشۇنى ئىرادە قىلدۇق. زادى مەسچىتتە يېقىن يەردە ئولتۇر دەپ ئىرادە قىلدۇق دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا بەنى سەلىمە، دىيارەكۇم. ھەي بەنى سەلەمە، يا دېگەن گەپ. بەنى سەلەمە يا ھەرپ نىدا مەھزۇپكەن. دىيارەكۇم دېگەنكەن، ئىلزەمۇ. ھەي بەنى سەلىمە، سىلىنىڭكى يۇتۇڭلار تۇرىدىغان جايىڭلار لازىم تۇتۇڭلار. سىلى ئۇ يەردە يۆتكەپ كەتمەڭلار. ئاشتاق قىلساڭلار يېزىلىدۇ، سىلىنىڭكى ماڭغان قەدەم ئىزىڭلارچۇ يېزىلىدۇ، ھەسەناتنىڭ قاتارىدا. پېشتە يېزىپچۇ تۇرىدۇ. سىلىنىڭكى دىيارىڭنى نېمە قىلىڭلار، سىلىنىڭكى يۇرتۇڭلارنى، تۇرغان جايىڭلارنى لازىمچۇ تۇتۇڭلار. ئاشتاق قىلساڭلار، سىلىنىڭكى ئىزىڭلار. ئاسار دېگەن قەدەمنىڭ ئىزى. قەدىمىڭلارچۇ يېزىلىدۇ. دېگەندىكى دېدىلەر ئۇلار، ما يەسۇررۇنا ئەننا كۇننا تەھەۋۋەلنا. دېدىلەر ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بىزنى، بىز يۆتكىلىپ كېتىشتىن ئىبارەت بولغان بۇ ئىش بىزنى خۇرسەن قىلمىدى. ئانا، بىز خوش بولمىدۇق، بۇ ئىشتىن يۆتكىلىپ كەلمەكمۇ، يۆتكەلسەك بولمايدىكەن، دەپ ئۇلار نېمە قىلمىدى، ئۇ يەردە يۆتكەلمىدى، دەيدۇ ئەمدى. نېمىشقا؟ ساۋاب جىق، يەنى قەدەم. بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى ۋە رىۋايەت قىلغان ئىمام بۇخارىي بۇنىڭكى مەنىسىنى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايىتىدىن. ئەمدى بەشىنچى ھەدىس. ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ مۇسا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئادەملەرنىڭكى مانا ئەجىر جەھەتتە ئەڭ كاتتىسى نامازدا. يەنى ناماز ھەققىدە مەن جىق ساۋاب ئالاي دېسە، بۇنىڭ ئىچىدىكى كىمنىڭكى بەك جىق ساۋاب بولىدۇ دېسە، ئۇلارنىڭكى شۇ نامازغا، نېمىسىدۇر، يەنى ناماز ئوقۇيدىغان جاي بولغان، ئۇ نامازغا ئەڭ يىراق بولغىنىدۇر مېڭىش جەھەتتە. يەنى ئۇلارنىڭكى ئۆيى يىراق، مېڭىش شۇنداق يىراق بولۇپ، ئاشۇنداق بېرىپ كېلىپ تۇرغان بولسا، مانا بۇلارنىڭكى ئۆزى ئەجىر جەھەتتە ئۆيى يېقىن ئادەمدىن نەچچە ھەسسە نېمە ئۇ جىق دەيدۇ. بەس ئۇلارنىڭ ئەڭ يىرىقى دەيدۇ. ۋە ئانداق بىر كىشىگە كۈتىدۇ ئۇ نامازنى. يەنى بىر ناماز ئوقۇپ بولغان، نامازنى مەن ئوقۇيتتۇم دەپ كۆڭلىدە يا ئەمەلىيىتىدە شۇ كۈتتى. ھەتتا بۇ ئادەم شۇ نامازنى ئىمام بىلەن نېمە قىلدى؟ ئوقۇدى. ئوقۇغان بولسا بۇنداق ئادەم، مانا ئەجىر جەھەتتە ئۇ ئادەم ئۇ نامازنى ئوقۇدى، ئاندىن ئوقۇپلا ئۇخلىدى. بۇنىڭكىدىن نەچچە ھەسسە كاتتا بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مانا مەسچىتكە بېرىپ كېلىشتىكى مانا ناماز ئوقۇش جەھەتتىكى ئەڭ كاتتا ئەجىر نېمە ئىكەن؟ ناماز ئوقۇش زادى ئەجىر بولىدۇ. ئۇنىڭدىن باشقا ئەجىر، ئۆيى يىراق بولغان بولسا، قەدەمنى ناھايىتى جىق ماڭغان بولسا، مانا ھەر بىر قەدەم بىردىن ھەسەنات يېزىلگەن بولسا، بۇنىڭ ئەجرىچۇ كاتتىچۇ بولىدۇ. ئالتىنچى ھەدىس، بۇرەيدە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى دېدى بۇرەيدە. پەيغەمبەر، بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەتچۇ قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بەششىرۇل مەششائىنە فىززۇلامى ئىلەل مەساجىدى بىننۇرى تاممى يەۋمەل قىيامەتى دېدى. خوش بېشارەت بېرىڭلار، ناھايىتى جىق ماڭغۇچىلارغا قاراڭغۇلۇقتا مەسچىتلەرگە. مەسچىتلەرگە قاراڭغۇلۇقتا ماڭغان، كۆپ ماڭغان كىشىلەرگە خوش بېشارەت بېرىڭ. نېمە بىلەن؟ كامىل، مۇكەممەل نۇر بىلەن قىيامەت كۈنى. يەنى بۇ ئادەم ما دۇنيادا مانا مەسچىتكە قاراڭغۇدا ناھايىتى بامدات بىلەن، نامازشام، بامدات، خۇپتەنگە شۇنداق جىق مېڭىپتۇ. جىق ماڭغانسا، سىز ئۇلارغا دەپ خوش بېشارەت بېرىڭلىكى، ھە، سىز ما كېچىدە ماڭغان بولسىڭىز، ما دۇنيادا ھېچنېمە يوق. ئاخىرەتتە بۇنىڭكى ئورنىغا، مۇقابىلىسىگە سىزگە ئاللا كامىل، مۇكەممەل. ئۇ چاغدا كۈن يوق، يا ئاي يوق، ماڭىمىز دېسەك، شۇ چاغدا كامىل، مۇكەممەل مۇشۇنداق نۇرچۇ بېرىدۇ ئاللا، دەپ مۇشۇنداقچۇ خوش بېشارەت بېرىڭلار دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېگەنتى. دېدى دەيدۇ. ئانداق بولغاندىكىن بىزمۇ مانا مۇشۇنداق ماڭغان بولساق، مانا ئۇ قىيامەت كۈنىدە ئۇ ئاي يوق، قۇياش يوق، نۇر يوق، ھەممىسى قاپقاراڭغۇ يەر. ئۇ ئاللا تائالا ئىزا شەمسۇ كۇۋۋىرەت ۋە ئىزا نۇجۇمۇ كەدەرەت دېگەن نېمە؟ ئىزا سامائۇن پەتەرەت. ئۇ كۈننىڭ ئۆزى قانداق، ھەممىسى قاتلىنىدۇ، ئاي قاتلىنىدۇ، نۇر يوق. مۇشۇنداق بولغاندىكىن، قوپقاندىكىن قاپقاراڭغۇ يەردە بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە كىم بىلەن كىمنى كۆرۈش نېمە يوق، ھەممىسى چېكەتكىدەك، يەرنىڭ ئىچىدە چىققان ھېرىدەك مۇشۇنداق، ئاشۇنداق يۈرگەندىكىن، بىر-بىرسى ئۈسۈشۈپ، يا ئاتىسىمۇ، ئاپىسىمۇ، ئايالىمۇ، ئەرمۇ ئۇنى ئۇقمايدۇ ئەمدى. شۇ چاغنىڭ ئۆزىدە شۇنداق قاراڭغۇ بولغان ئۆزىدە ئاللا تائالا بۇ ئادەمنىڭكى ئاشۇ نېمىگە، مانا ئاشۇ مەسچىتكە ماڭغانلىق ئېتىبارىدا كېچىدە، بۇرۇن چىراغ يوق، كېچىلەرنىڭ ئۆزىدە بۇنىڭغا نىسبەتەن شۇنىڭكى مۇقابىلىسى ئاللا بۇنىڭغىچۇ ئاشۇ كۆرىدىغان بىر نۇرنى پەقەت شۇ ئادەمگە قىلىپ بەردىكەن. شۇ ئادەم كۆردى، ئەمما نۇر بىلەن نېمە قايان ئىكەن، ئەمما باشقا ئادەم كۆرەلمەيدۇ. مۇشۇنداق مۇكاپاتقا نېمە قىلىدۇ؟ ئېرىشتۈرىدۇ ئەمدى. مەسچىتكە چىقىپ ناماز ئوقۇسا. يەتتىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. ئايا، ئۇقتۇرۇپ قويمايمەنمۇ سىلىنى؟ سىلىگە ئانداق بىر نەرسىنىكى، ئاللا شۇ نەرسە بىلەن خاتالىقلارنى ئۆچۈرىدۇ. ئاللا خاتالىقنى ئۆچۈرىدىغان بىر نەرسە بار. شۇ نەرسىنىڭ سەۋەبى بىلەن مەن شۇنى سىلىگىچۇ، سىلىنى مەن شۇلىغىچۇ دەپ، سىلىگە باشلاپ قويمايمەنمۇ، دەپ بەرمەيمەنمۇ؟ ۋە بۇنىڭ بىلەن سىلىنىڭكى دەرىجىڭنى نېمە قىلىدۇ؟ كۆتۈرىدۇ. مەن شۇ نەرسىنى مەن سىلىگىچۇ دەپ بەرمەيمەنمۇ؟ يا سىلىنى باشلاپ قويمايمۇ شۇ نەرسىگە؟ دېگەندىن كېيىن دېدىلەر ساھابىلەر، شۇنداق قىلسا يا رەسۇلاللا، باشلاپ قويسىلا دېدى. دېگەندە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا تاھارەتنى كامىل، مۇكەممەل ئېلىشتۇر، نېمە مۇشەققەت ۋاقىتتا. ئادەمنىڭ تەبىئىتىگە ماس كەلمەيدىغان ۋاقىت. يەنى قايسى ۋاقىت؟ يەنى سوغۇق ۋاقىت. تەرەت ئالىمىز دېسەك، ئۇ چاغدا چاپان ساغلىنمايدۇ، مۇز، سۇ. شۇ ۋاقىتتا بولدى، مەن ناماز ئوقۇيا، ناماز ئوقۇمايا دېمەستىن، شۇ ۋاقىت ئۆزىنى تەرەتنى ئېلىپ، يەنە ئالدىرىماي سۈننەت بويىچە تولۇق بىر شەكىلدە نېمە قىپتۇ؟ ئېپتۇ. ئىككىنچىسى، مەسچىتكىچۇ قانداق قىپتۇ؟ مېڭىشنى جىق قىپتۇ. مەسچىتكە ناھايىتى جىق مېڭىپ، بەش ۋاق ناماز ئەشەدە ئوقۇپتۇ. ئۈچىنچىسى، بىر نامازنى ئوقۇپ بولغاندىن كېيىن يەنە بىر نامازنى نېمە قىپتۇ؟ ئۇنىڭدىن كېيىن قالغان ناماز قانداق بولار، قاچان كېلەر، قايسى ۋاقىت بولار، قاچان ئەزان چىقىدا دەپ قەلبىدە مۇشۇنداق كۈتۈپتۇ. مانا مۇشۇ ئىشنىڭكى ئۆزى سىلىنىڭكى خاتالىقنىڭ ھەممىنى نېمە قىلىدۇ؟ ئۆچۈرىدۇ، دەرىجەڭنى شۇ كۆتۈرىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر ئالاھىدە دېدى. فەزالىكۇم ئەر-رىبات، فەزالىكۇم ئەر-رىبات. مانا ئاشۇ ئىش، مانا مۇشۇ ئىش، ئۈچ ئىشنىڭكى مەجمۇئەسى، بۇ نېمىدۇر؟ رىباتتۇر. ئاللانىڭكى يولىدا جىھاد قىلىپ، يەنى رىبات، يەنى پوست تۇرۇشتۇر. مۇسۇلمانلارنىڭكى دۆلىتىنىڭ چېگرىسىنى قوغدايمەن دەپ، ئاشۇ كېچىمۇ كۈندۈز جاپا تارتىپ، ئاشۇنداق تۇرغانلىقنىڭ ئۆزىدۇر. يەنى شۇ مۇكاپاتىنى بېرىدۇ، شۇنىڭ مۇكاپاتىنى بېرىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى، دەيدۇ. سەككىزىنچى ھەدىس. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە قىلىدۇ؟ رىۋايەتچۇ قىلىدۇ. دېدى پەيغەمبەر، قاچانكى كۆرسەڭلار بىر ئادەمنى ئادەتلىنىدۇ، ئۇ ئادەم مەسچىتكە. داۋاملىق مەسچىت، مەسچىت، ھەممە ئىش مەسچىت قىلىدىكەن. بەش ۋاق ناماز ئوقۇش. كۆرسەڭلار، سىز گۇۋاھلىق بېرىڭ، ئۇ ئادەمگە ئىماننى گۇۋاھلىق بېرىڭ. ھە، مەسچىت شۇنداقلا كەلگەننى كۆرسەڭلار، داۋاملىق ئادەتلىنىپتۇ، كېپتۇ، ئاشتاق. ھە، بۇ ئادەم رەسمىي ۋۇجۇدىدا ئىمان باركەن دەپ گۇۋاھلىقچۇ بېرىڭلار. دەيدۇ. نېمىشقا؟ دېدى، ئاللا تائالا مۇنداق دېدى. ئىننەما يەئمۇرۇ مەساجىدەللاھى مەن ئامەنە بىللاھى ۋەل يەۋمىل ئاخىر. دېدى ئەمەسمۇ ئايەتتە. جەزمەن ئاللانىڭكى مەسچىتلىرىنى، ئاللانىڭكى، ئاللاغا ئىمانى بار، قىيامەتكە ئىمانى بار كىشى نېمە قىلىدۇ؟ ئاۋاتلاشتۇرىدۇ دېدى. يەنى ئاللانىڭكى مەسچىتى بولغان، مانا ھەر يەردىكى مەسچىتنىڭكى ئۆزىنى كىم بېرىپ نامازنى ئوقۇپ، ئاشۇنداق ئاۋاتلاشتۇرۇپ، خارابلاشتۇرۇپ، ئادەمسىز قويماي مۇشۇنداق قىلدى دېسە، ئاللاغا بولغان ئىمانى بار كىشى. قىيامەت كۈنىگىچە ئىمانى بولغان كىشى مۇشۇ ئىشنى قىلىدۇ، قالغانلار قىلمايدۇ دېگەن گەپ. ئىننەما شۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئايەتكە ئاساسەن بىز بىر ئادەمنىڭكى مەسچىتكە كىرگەنلىكىنى، چىققانلىقىنى، جىق چىققانلىقىنى كۆرگەن بولساق، يەنى دېمەك، بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدا ئىمان بار دەپ گۇۋاھلىق بەرسەكچۇ بولىدۇ. يەنى مۇئمىن دەپ دەيلى ئەمدى. بابۇ ئىنتىزارى، بابۇ پەزلى ئىنتىزارى سائەتى. مانا بۇ نامازغا، نامازنى كۈتۈشنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر. ئەمدى ناماز ئوقۇش بىر گەپ. بىر ۋاق ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن ئوقۇپ بولۇش بىر گەپ. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ناماز كېلىدۇ. چۈنكى بەش ۋاق ناماز بەش قاتار، بەش ئايرىم-ئايرىم بىر ۋاقىتلاردا ئوقۇلىدۇ. ھەممىنى بىر يەردە ئوقۇش يوق. ئۇنداق بىر ئىش يوق. ئۇنداق بولغاندىن كېيىن، ما ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن يەنە بىر نامازنى ئوقۇيمەن دەپ كۆڭلىدە ئاشۇنداق كۈتۈپ تۇرۇپتۇ. شۇنىڭ تەييارلىقىنى قىلىپ، مۇشۇنداق قىلىپ تۇرۇپتۇ. مانا بۇنىڭغا نىسبەتەن بۇ ئادەمگە ساۋاب مانا قانداق بولىدۇ؟ بۇنىڭ پەزىلىتى قانداق بولىدۇ؟ مۇشۇ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ. بىرىنچى، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، ھەمىشە بولىدۇ سىلىنىڭ بىرىڭلار نامازنىڭ ئىچىدە، يەنى ناماز ئوقۇۋاتتى دەپ ھېسابلىنىدۇ. مادامىكى ناماز ئۇ ئادەمنى توختىتىپ قويسا. ئۇ ئادەم توختىتىپ قويۇپتۇ. يەنى بۇ مەسچىت چىقماي، پەقەت ئاشۇ يەردە تۇرۇشنىڭكى ئۆزى نامازنى شۇ توختىتىپ قويغان بولسا، ئۇ ئادەم نامازنى ئوقۇپ، نامازنى سىرت بولسىمۇ، لېكىن ھۆكۈم جەھەتتە، ساۋاب بېرىش جەھەتتە نامازنىڭ ئىچىدە بولىدۇ. يەنى ئاشۇ تۇرغاننىڭ ئۆزىمۇ ساۋابچى دەپ ھېسابلىنىدۇ، دەيدۇ. مانا توسمايدۇ ئۇ ئادەمنى شۇكى، يۆتكەلگەن ئۆزىنىڭكى ئەھلىگە پەقەت ناماز توسىدۇ. ھەم ئۆيگە كېتەي دېسە، پەقەت ناماز ئوقۇلا مەسچىتتە دېگەن گەپ توسىدۇ. ئۇنىڭ باشقا توسىدىغان يەر يوق، بىسا كۆرۈشە يا ئەھۋاللىشىۋالاي دېمەستىن، پەقەت مۇشۇ مەسچىتتە ناماز ئوقۇيمەن دېگەن مۇشۇ سەۋەبنىڭ ئۆزىدىن بۇ ئادەم بىر ناماز ئوقۇپ بولسا، يەنە بىر نامازنى مۇشۇ يەردە ئوقۇيمەن دەپ ئاشتاق قىلغان بولسا، مانا مۇشۇ مۇكاپاتقا، مانا مۇشۇ ئىلتىپاتقا نېمە قىلىدۇ؟ ئېرىشىدىكەن. ئاشۇ بىر نامازنى، يەنە بىر نامازنى قىلغۇچە بولغان ئارىلىقتا ھەممىسى ناماز ئوقۇدى بۇ ئادەم دېگەن ساۋابچۇ يېزىلىدۇ. يەنى مۇنداق نېمە بار؟ مۇكاپات بار، مۇكاپات بار نامازنى ئىنتىزار كۈتۈشنىڭ ئۆزى. ئىككىنچى ھەدىس. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: مالايىكىلەر مانا دۇئا قىلىپ تۇرىدۇ، سىلىنىڭكى بىرىڭلارغا مادامىكى ئۆزىنىڭكى ناماز ئوقۇغان جايىدا بولسا. كى مادامىكى ئۇ بىر نېمە قىلمىسا، تەرەتنى سىندۇرۇۋاتمىسا. يەنى ئۇ ئادەم ناماز ئوقۇغان يەردە قوپما، يەنى مەسچىتنىڭ ئۆزىدە، ئاشۇ يەردە نېمە قىپتۇ؟ نامازچۇ ئوقۇپتۇ. ھېچقانداق ئۇ يەردە قوپۇپ ياكى تەرەت سىندۇرۇۋاتىدىغان ياكى مادام يوق دېسە، ياكى سۆز، دۇنيانىڭ سۆزىنى ئۇنداق قىلىشماي، ئۇنداق سۆز بىر نەرسە قىلماي، پەقەت نامازنى ساقلايمەن دەپ ئاشۇ يەردە تۇرۇپ زىكىر، تەسبىھ، قۇرئان ئاشۇنداق ئوقۇغان بولسا، بۇ ئادەمگە پەرىشتىلەر نېمە قىلىپ تۇرىدۇ؟ داۋاملىق دۇئا قىلىپ تۇرىدۇ. اللهم اغفر له، اللهم ارحمه، اللهم عافه، اللهم يسر أموره دېگەندەك بۇلارنىڭكى مەنپەئەتى ئۈچۈن، بۇ كىشى ئۈچۈن مەنپەئەت دۇئا قىلىپ تۇرىدۇ دەيدۇ. دەيدۇ، ئەنە مانا دەپتۇ مانا. اللهم اغفر له، اللهم ارحمه دەپ مۇشۇنداق دۇئاچۇ قىلىپ تۇرىدۇ دەيدۇ. بىز مۇشۇ پەرىشتەنىڭكى دۇئاسىغا نائىل بولۇشىمىز ئۈچۈن قانداق قىلىشىمىز كېرەككەن؟ بىز ئوقۇغان نەرسىنى يەنى ئۆزىدە، مەسچىتتە، ھېچقانداق مىدىرلىماستىن، يېڭى بىر ئىش پەيدا قىلماي يا تەرەت سىندۇرغان ئىشنى قىلماستىن، ئەگەر تەرەت سىندۇرمىسا قىلىپ كەتسە مەيلى، ئەمما دېمەك، ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا مەن ئىككىنچى نامازنى يەنە ئوقۇيمەن، تارىخ ئوبدان ئالىدىغان گەپ. بۇ گەپ دېيىلىۋاتىدۇ. يەنى دېمەك، ناماز بەك ئەھمىيەت بېرىدىغان گەپ. مانا مۇشۇنداق بولساق، بىزگە پەرىشتە مۇشۇنداق دۇئا قىلىپ تۇرىدىكەن. مۇشۇنداق مۇكاپات باركەن. بۇ ئەمدى. ئۈچىنچى، ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كېچىكتۈرۈپ قالدى. بىر كېچە مانا بامدات، خۇپتان نامىزىنى كېچىنىڭكى يېرىمىغىچىلىك كېچىكتۈرۈپ قالدى. كېچىكتۈرۈپ قېلىپ، ئاندىن كېيىن ئالدىنى قىلدى، يەنى چىقتى، خەقلەر بىر كاللىسى ئۆچۈرۈپ، مۇشۇنداق قىلىپ، مۇشۇنداق قىلىپ كەتتى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقىپ، ئاندىن كېيىن ئالدىنى قىلدى، ئوقۇپ بولغاندىن كېيىن، ئۆزىنىڭ يۈزى بىلەن ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن، جامائەتكە ئۆزىنىڭكى ئالدىنى چوق قىلدى. قىلىپ دېدىكى، صلى الناس، ناماز، ئىنسانلار، ما يەردە باشقا يەردىكى ئىنسانلار ناماز ئوقۇپ بولدى. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەدىنەدە باشقا قەبىلىنىڭكى ئۆزىمۇ، يەنى ناماز ئوقۇيتتى، يەنى. ۋە ئۇلار ئۇخلاپ بولدى. ولم تزالوا، ئۇخلاپ بولدى ئۇلار ئۆزىنىڭكى دۇنيانىڭكى تىرىكچىلىكىنى قىلىپ. ۋە ھەمىشە بولدۇڭلار سىلەر نامازنىڭ ئىچىدە بولدۇڭلار، ئۇ بىر زاماندىكى سىلەر شۇ نامازنى كۈتۈپ تۇردۇڭلار. مەن نامازنى كۈتۈپ تۇرغان مۇددەتتە نامازنىڭ ئىچىدە بولغان بولدۇڭلار. يەنى نامازنىڭ ئىچىدە بولغان، ناماز ئوقۇغاندەكچۇ تۇردۇڭلار. ئاللا شۇ ساقلاپ تۇرغانلىق بىنائەن سىلىنىچۇ ناماز ئوقۇدى دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ يېزىدىكى ما كىرامەن كاتىبىن، يەنى ئوڭ تەرەپتىكى پەرىشتە مۇشۇنداق يېزىدۇ دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى. يەنى دېمەك، مۇشۇنداق نامازغا كۈتۈپ تۇرساق، مانا يەنە بىر ناماز، يەنە بىر نامازغا، بۇ ناھايىتى ساۋابى جىق بولىدۇ. بۇ ئەمدى يەنە ئۇ يەردە دېگەندەك شۇنداق ۋاقتى بار، ئاشۇنداق بىر كىشىلەر بىكار، بىكار يەنە قۇرۇق بىر نەرسىنى قىلماي دېگەن گەپ. ئەمما بۇ ئادەم ئىشلەيدىكەن، جىددىيكەن، ئۇ چاغدا ئىش باشقا. يەنى بۇ بىر پەزىلەتلىك ئەمال. يەنى ئەمال، پەزائىل ئەمال. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق شۇ دەپ قويدى. بۇنىڭغا سىزنىڭ ۋاقتىڭىز بولسا، ئەگەر بۇنى قىزىقسىڭىز، مۇشۇنداق قىلىڭ. ئەمما بۇنداق قىلمايمەن دېسىڭىز، ئۇ چاغدا ئۆزىڭىز ياخشى. پەقەت پەرز ئادا قىلسىڭىز بولىدۇ. تامام، بولدى. ئەمما بۇ مۇكاپات، ئۇ دۇنياغا بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇكاپات، ئۇنىڭكى ئۆيىنىڭكى، تۇرىدىغان جايىنىڭكى، مەنپەئەت ئالىدىغان يەرنىڭ ئۆزى مۇشۇ دۇنيادا قىلغان ئەمەلگە قارىتا بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ يەرگە بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا مۇشۇ ئىشنى قىلغان ئادەم مۇكاپاتى شۇنداق قارىسا، بىزدىن ناھايىتى ئۈستۈن تۇرغان. ھە، بىزدىنچۇ تۆۋەن تۇرغان. بۇ يەردىكى ئىشقا شۇ باغلىق. بۇ قىزىقتۇرۇش شۇ بۇ ئەمدى. ئۇ يەردە مەرتىۋىڭىزنىڭ يۇقىرى بولسا، مۇشۇنداق قىلىڭ. ئىمكانىڭىز بولسا، ۋاقتىڭىز بولسا دېگەن گەپ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.